ألف ألف مبروك المنتخب المغربي بعد الفوز على منتخب نيجيريا، فوز مستحق الخوت. كان ماتش الخوت صعيب بين الطرفين من هنا ومن هنا، ولكن تبارك الله على المغرب، وألف ألف مبروك المنتخب المغربي. النهائي كان عن جداره واستحقاق، منتخب منظم قوي يعرف كيف يلعب المقابلات الكبيرة. اللي صار مش صدفه، هذا مشروع كامل يخدموا فيه منذ سنوات. اليوم لازم كل منتخبات افريقيا تقبل الحقيقة هذه. المغرب واحد من اقوى المنتخبات في القارة. الا شوف شوف شوف، كاس افريقيا هذه لا داتها المغرب عرف بلي شراوها، ما كاين، parce que شفنا ال niveau تاع نيجيريا كي داير، ال niveau تاع نيجيريا vrai hard. L'équipe اللي راحت ال demi-finale في la Coupe du monde وربحت اسبانيا والبرتغال، est-ce que غادي تخوفها نيجيريا؟ بيناتنا نهضروا بولا بدون عاطفه، كرة قدم، كونكم واقعيين. نيجيريا c'est vrai عندها la ligne offensive تاعها تحقر كاع، لقمان، اوسيمان، زيد لهم ادامز. بصح حنايا في ال partie مع نيجيريا اللي كنا out. نيجيريا la ligne défensive تاعهم، بصح كي يلعبوا مع المغرب بولا ما قدوش يخرجوها، parce que ال public يعاونك تبغي ولا تكره وتكاليفي la finale. واللي راه يقول les arbitres والمغرب شريتها ومنا لا. انا كاميروني بحبك بجنوني، يلا انا يلا انا نيجيري، انا كاميروني، انا مغربي. والله لن تصبح المنتخب، انا قايله المنتخب الوحيد اللي بيشرفنا في البطولة الافريقية وهي المغرب فقط. نعرف العنوان ماهوش باش يعجب. منتخب المغرب يسحق نيجيريا ويتأهل إلى دور النهائي. كيف منتخب المغرب يسحق نيجيريا ويتأهل إلى دور النهائي؟ نيجيريا تكور ونيجيريا تخوف ونيجيريا كارثة داخل الملعب. كيف للمغرب أن تتأهل على نيجيريا؟ المنتخب المغربي c'est vrai بدا غير حبه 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 حبه. انا نهضر بولا، نهضر حاجة logique، ماشي تجي هنايا تقول لي لا كيفاه منا. علاه المغرب pays de football، خاطيني ال politique. من بكري مروان شماخ، بن عطية، بوفال، تعرب، حنا تاني مغرب ولا l'Algérie toujours عندهم les joueurs techniciens par rapport les Tunisiens. قدام الناس الكل راك تهزها المغرب بالشيء اللي قاعد نشوف فيه، راهو شيء يعمل العار. معناتها كاس افريقيا مهزله هذه، كاس افريقيا مهزله هذه بالشيء اللي قاعدين، لانه كاس افريقيا راه باش تهزها المغرب باللي تحب انت، باش تهزها المغرب. هذه قاعدة كاس افريقيا تترز في تريزا باهيه، معناها ماشية باش تهزها المنتخب المغرب. انا رايي يعطيو الكاس من توا المغرب ويقصوا Coupe d'Afrique، لانه تضرت في جرتها مدربين وطاحت قدر نتاع ملاعبيه وبرشا وبرشا، معناتها اتحادات معناتها دخلت بعضها. فاش تقيم يا سيد وزير ولا سيد رئيس جامعه؟ تقيم ما تقيمش، راهي المغرب باش تهزها، راك تضيع في وقتك حتى لو كان شنو ما نلعبوش الكورة؟ احنا كام الناس الكل. شنو ما نلعبوش الكورة؟ الناس الكل يا زوكا باش تلعب وتروح. وكي ما تاخذش المغرب؟ باش تهزها بالسيف.